السلام عليڪم ڪلاس ٽيون سبق سترهون پيج نمبر فورٽي ون سٺيون ڇوڪريون شبنم ۽ نوري پاڻ ۾ ساهيڙيون آهن هڪڙي پاڙي ۾ رهنديون آهن اسڪول ۽ ڪلاس به ساڳيو اٿن ٻئي ڄڻيون پڙهڻ ۾ هوشيار ۽ محنتي آهن اسڪول مان گهر جو ڪم ملندو اٿن ته اهو به گڏجي ڪري وٺنديون آهن. نوري جي ماء ٻنهي کي سبڻ ڀرڻ به سيکاريو آهي. شبنم ۽ نوري ڪڏهن به وانديون ڪين ويهن، ڪو نه ڪو ڪم پيون ڪنديون آهن، جيئن سبڻ ۽ ڀرڻ، ٻوٽن کي پاڻي ڏيڻ، ٿانو ملڻ، گهر جي ڇنڊ ڦوڪ ڪرڻ. صفائي سان ته ڏاڍي دل اٿن. ڪپڙا اڇا اجرا هوندا اٿن، گهر کي صاف سٿرو رکنديون آهن، ٻين ڇوڪرين سان گڏجي ڪلاس به صاف رکنديون آهن. شبنم ۽ نوري راند مهل راند روند راند روند ڪنديون آهن، ڪڏهن گڏين راند ته ڪڏهن ٽاپو راند، ڪڏهن بال جهٽڻ ته ڪڏهن نوڙي ٽپڻ واري راند. شبنم ۽ نوري جي ڪلاس ۾ شميم به پڙهي ٿي، اها ڪجهه ڏينهن کان اسڪول نه پئي آئي. کين خبر پئي ته هو بيمار آهي ۽ اسپتال داخل آهي. شبنم پنهنجي ماء سان اها ڳالهه ڪئي. پيج نمبر فورٽي ٽو شبنم پنهنجي ماء سان ڳالهه ڪئي، چيو ته امان الائي آئون ۽ نوري آئون ۽ نوري شميم جي طبيعت پڇڻ لاء اسپتال وڃون ٿا وڃڻ گهرون ٿا. ماڻس چيو ته ڌيء ڪنهن بيمار جي طبيعت پڇڻ سٺي ڳالهه آهي. شبنم جي ماء ٻنهي کي اسپتال وٺي وئي. واٽ ۾ هن شميم لاء ڪجهه ميوو ورتو ۽ شميم نوري کي شبنم کي شميم نوري ۽ شبنم کي ڏسي ڏاڍي خوش ٿي. ٿورن ڏينهن ۾ شميم چڱي ڀلي ٿي اسڪول آئي. سڀني ڇوڪرين کيس چڱ ڀلائي جون مبارڪون ڏنيون. شبنم ڏٺو ته شميم ڪجهه اداس آهي. پڇڻ تي هن شبنم کي چيو ته ادي شبنم! بيماريء جي ڪري منهنجي پڙهائي جو نقصان ٿيو آهي، امتحان به ويجهو آهي. ان تي نوري چيو ڀيڻ ان ۾ پريشان ٿيڻ جي ڪهڙي ڳالهه آهي، پاڻ گڏجي پڙهنديونسين. پوء شبنم، نوري ۽ شميم گڏجي امتحان جي تياري ڪئي. امتحان ۾ پنهنجي ساهيڙين سان گڏ شميم به سٺيون مارڪون کڻي پاس ٿي.